السلام عليكم، مرحبا بكم، معكم خوكم محمد امين. J'espère que vous allez bien. اليوم vidéo un peu spéciale وين نهضروا على الموسيقى في حياة المعاقين ولا الاشخاص اللي ذوي الاحتياجات الخاصة. كما على بالكم كاين بزاف موسيقيين ومغنيين معاقين، منهم بيتهوفن، ري تشارلز، ستيفي وندر، لكن نحب نهضر لكم على الشخص ديالي. انا اصلا درت الموسيقى الاندلسيه وين بديت في 2006. نخلي لكم un petit passage وين درتو مع الاستاذه ديالي فريده كشرود في 2012 في الاذاعه الجزائريه، ونعاود نوليو après. الى عجبتكم هاد la vidéo ما تنساوناش في les partages، في les j'aime و les commentaires. ما تنساوش تابونيو الى راكم جدد، وقبل ما نكملو سليو على الرسول. سلام.